جغلان، شیمی جان قربان بشم، تا آخر ویدیو مره همراهی بکنید. اول 1 کیلو پیاز قشنگ خلالی بزنید، بعد روغن جا سرخ کنید. در حین سرخ کردن چند مرحله آب به پیاز اضافه کنید تا قشنگ کاراملی در بیه. بعد نیم کیلو گوشت گوسفندی لپه که از 3-4 ساعت قبل خیسه کوده بیم به پیاز اضافه کنیم. قشنگ لپه و گوشت با پیاز واویش بخوره تا پیاز به خورد ا مواد بشه. بعد از اینکه قشنگ واویج بخورده، ایته قاشق رب گوجه‌یه به گوشت لپه اضافه کنیم. چند دقیقه زمان دیم تا قشنگ رب گوجه رنگ بازه کنه. بعد رب گوجه با همه مواد مخلوط کنیم. بعد از 2-3 دقیقه که قشنگ مواد به خورد هم بوشو، رب گوجه هم رنگ بازه کوده. ا مواد ایته قابلمه جا دوکونیم. بهش آب جوشیده اضافه کنیم. آب باید حتماً جوشیده ببه. اگر آب سرد ببه، گوشت سفت به، لپه ممکنه نپزه. بعد از اضافه کردن آب گوشت، 45 دقیقه تا 1 ساعت زمان دیم تا امی قیمه قشنگ جا دکفه. البته من زودپز میان تا 45 دقیقه نهم. شما باید اگر از زودپز استفاده نکنید، 1 ساعت و نیم زمان بدید تا قیمه خوب جا دکفه. نوش جان، لایک و کامنت شمره یاد نشه. مره سابسکرایب بکنید، به شمی دوستان معرفی بکنید. شیمی جان قربان بشم.